لكن مثلا مازول مساء الخير فلاون مرحبا يسون غار نوفا نولا كانوا سبور نتصاوب سكر نوفا 914 اسكاد مسلي غاف داف خضار دورتي قاعد انا كنت زرام ايتيكل تمزو دوك مزروينس ذربعث ان المزين البرج بواريج نداف خفوس تبوين ثلغا تمزو دوك مزروينس تربعث من البرج ديو فرار نزدات نتربعث عين توتا زاد تربعث من جي سبي لك سر بويا ثيرنين كيون وسكو سنه دالي كوارناطاس غاف داف خفوس ذي ثمورتنا يوكني هي المسلي غفامي كي تصاوب تربعث البرج وكين تاوين ثلغا وسكو سكين ذا شو دورني دوفا ذا شو إجلاز داخل تربعث في الصوتني وكنا نتحلن تقفوش تاكين ثلغوا على الشامبيونا تسوالي مكان ثورة ذي البرتويكا سلعز الحرمة نصوض ايوا ود نساول اي نفكاون لنا بساكين غير جهينو ثيفوست بود شيشا اسماعيل نتا دي تي اس نتربع ثاكين المزين برج باريج سي اسماعيل مرحبا بك. السلام عليكم مرحبا شكرا على الاستضافة والسلام عليكم. عليكم السلام مرحبا بك غير سيدي سينس داغن الى معاون وسلامي باديس وكين المس فؤاد عطيه مرحبا بك فؤاد. ازون فلاون وميرسي بور لانفيتاسيون. مرحبا يسون هذا تنمير ويون سكيميور اللي هي اكساوضن ذي عاون تربعتينس وكني تسوي ترغوان وسكوساكي غالجين وانتاز المات ماس محمد فديله مرحبا بك محمد. أزول في اللون ثاني بيخنون بور سات انفيتاسيون. مرحبا يسون خمد خاملون ونكني هذا الوجه الناغ وكني هي تربع كاين البرج ديو فرارون الى قدنينا شحال يسكسناكي تا كاين سيكل تمزور ديال ابو الشيعه كي نثرغوها الشامبيون البطوله ديت مورتنا هذا زوراغ سي الجهه تيفوس تسقسينو مزورون اشو جن تربع كاين مثل الصوت يعني تربح لك تربويا في مقرنين وسوي ثرويكي سي اسماعيل يعني السؤال الاول سقسينو مزورون يعني واش لي بارامتر يعني اللي هذه اللي تاع الشباب الرياضي برج بواريريج قدرت بهم باش تلحق وتدي الشامبيونات تاع العام هذايا قدام الجي اس بي الجي اس بي 97 هي تدي الشامبيونا مور الشامبيونا غير اون دو فوا هذه لا تروازيام فوا اللي يروح للشامبيونا دو جي اس بي. بسم الله الرحمن الرحيم. ما يخفاش عليك باللي مورفين لي سيزون هذو اللي فاتوا اون بارتي فافوري دائما حنا قال عندهم البرج كيب مليحه السنه يديو الشامبيونا ولا كوب على فان كونت ما نديو والو السنه واحد ما كان داير لنا يعني الحساب بدلنا اون شونجي ليكيب ا 90% جبنا دي جان جوار لي جان جوار هذو كانوا منضبطين متخلقين جبنا نونترينور جون مع سي باديس نوردين مع سي فؤاد عطيه وقلنا اون فا ديماري ليكيب نو سيريس كو السنه نلعبوا على المانتيان اون نافي با لومبيسيون دو غاني لو تيتر يعني بور اتر كلير اون ا كومونسي ا ترافاي بداو لي ريزولتا وكما يقول لك لابيتي فيان اون مونجون بداو لي ريزولتا وبدينا نمشيو وبدينا نيغوسيو ماتش بار ماتش ولي جون كيما قال لك قالوا لنا عندكم ايكيب تاع ذر صافي دير سي دي جون مزيانين ذراري صغار قلنا لهم الذراري صغار هذو لعبوا متعوا رواحهم ومتعونا ومشات حتى لحقنا الماتش تاع جي اس بي الشامبيون بيان سور الماتش تاع جي اس بي في الجزائر كان ثم لا ريفيرونس باللي اون الي افوار لو تيتر باسكو تكون خاسر مع جي اس بي اون ايكيب فيها انا ارمادا تاع ما كانش حاجه سهله باسكو نوليو لا كومبيتيسيون حبيت برك يعني صادير باش ندير لو بروميي تور دو تابل صادير نقول لك برك باللي من ثم بدات افيك لا غرينتا تاع لي جون سي دي جون الكل 21 اون 22 23 لا غرينتا تاعهم هذيك جعلتهم يديروا تحداو وجابوا التيتر صح ماس هي اسماعيل ما كدينا وكتسوالي انا كنت سكن سلاح بوزيان وكيل لو تروفي دير البطوله يعني الشامبيونا يدبونا تربع تاكين تنميرت يناد اسماعيل باللي كدي تزوره ونوينا راه هذا وين تلغون وسكو ساكين انا تخبوش نسوالي ذاكيا
مبروك في الاول مبروك تربعت من البرج المزيان من البرج ياكل وك هذيك التسكادير كان تربعت البرج ترفض تقفوش تكاد سميتها تقفوش انت يعني سي لو تروفي دو شامبيونا النادي اسماعيل بوتشيشه باللي كديت زواره عاود تربعت نيك 80 ديال 100 بوندس لاماي ديال المزيان وياضنين ونوانا راه ديت زواره إوا كنين وهذاك السوالي ميه أتساناكين ثروة وسكاساكين 2018 2019 إثبوا ثرباس المزيان شباب الرياضي بورج بارينيتش تنمير ونوانا راهي ماشي نوانا راه وسعنا راه يسوي مزواري وكنا داوان ثروة وسكاساكين بغاني وكنا قيمة ديتا زوارا وتصبونا راه سينا كاين ستاويل داش كنقارن تيمليت من بعد تيمليت اميدو فاني ما نسن ديك ممكن مزوره ويناد اسماعيل بوتشيشه من بعد تيمليت نير بحالنا كنت 4 جي اس بي داك الجزائر لينا يسن ديفان بليك زمرن هذا وين ثروخ انواع الصوصيل النظام تسمسلا تورك مس فؤاد عطيه نتسان ذا معاون تسميتي وصل ماي باديس نور الدين ويتكاد عندك سلحو نتربعتا كاين تا غادي مسلي داغن فميش الصوضن بعد ما تسلي الراي نسماعيل راي نفؤاد تورا يعني نفس السؤال سيتو بعد ما قالنا اسماعيل بلي او ديبي سيتي با لوبجيكتيف تاعكم وي سورتو في الديماراج تاع لا بريباراسيون وين كانوا عندنا بعد ما الاداره قررت باش تشونج دوبجيكتيف on a libéré presque 9 joueurs c'est des joueurs titulaires le marché il était pratiquement vide des joueurs on a opté pour les jeunes on a sélectionné quelques jeunes on a recruté c'est-à-dire presque c'est avéré c'était les meilleurs parce qu'ils ont remporté le titre on a travaillé sans pression. Même le comité directoire, il a donné toute liberté. Voilà, pour le staff. C'est des joueurs corrects, c'est des joueurs pour arriver à faire le titre avec c'est des jeunes, c'est des joueurs corrects, c'est des joueurs qui sont sincères dans les entraînements. Ils te donnent l'envie de travailler. Si tu prépares la séance d'entraînement la salle, tu réussis l'entraînement. Donc on n'a pas eu de problème dans ce sens. Le comité directoire, il a donné toute liberté. On a tracé l'objectif de se qualifier au play-off. On a réussi avec le bonus, match par match. On a perdu le match de Wirgla à Borch. C'est-à-dire tout le monde nous a soutenus. On a récupéré les joueurs mentalement. On a aussi travaillé psychologiquement. On a réussi la phase de retour, la première phase. On a gagné chez Wirgla. On a ramené les 2 points. On a terminé la première phase avec le bonus. On a tracé un deuxième objectif après la première phase, le play-off. C'était de jouer les premiers rôles, toujours sans pression, sans rien du tout. On a joué le premier match à Saoura. فؤاد ما بغاناش تمثل الديتاي من بعد اول في ديلا محمد شيني ذا ميورر الصوره شيني ذا يفوز الصوره الجهه المنطقه غادي يفر منزل سميكا اللي انت 4 كيلو المزن برج باريس يناد اسماعيل كذا فؤاد ناد بليك دي زواره يسونوا لوبجيكتيف مزورو ماشي وكنا تسوي مطلغوايا كي يمي عطاس يوم يورا المسرح بوين ديال مزين شي شحال كي 4 سنين كاين 4 كاين برج محمد ها عامين دي تزور ما يكون درنا نكون يسوينا يعني لوبجيكتيف ناض المانتيان بعد طوال يعني تبويم ثروه كي الشامبيون كي امشي ميورر ايوا كنفهمن لو ميساج مزورو سامي بعد ما تبدا الموبجيكتيف امي يسوال ما متصاوم تبون تاخذ ثروه بون ما نكذبش عليك باسكو تصارح 8 جوار كسان بوا ليكيب ضوي 6 جوار دي جديدين اون بليس جون سعينا ليكسبيريونس شي لازم باش نروحو في البطوله بعد بصح الحمد لله بفضل المدربين فؤاد عطيه ونور الدين باديس عاونا بزاف كان لا كونفيونس مليح هذا شي خلانا نقدموا في البطوله ونروحوا بعيد صح محمد دي تزوره نند بليك قبل ما يبداو السكواس ديبي دو سيزون نانا وندن كوني السكواس كي ديال المانتيان
امشي رميت الصوض من بعد وكدنا تمليت من بعد تمليت من بعد الصوض والله وكل كني- اتغلب متير بويا نعد تربعت الجي اس بي تربعت عين توتال سربو يعني والله أمي. ماتش بار ماتش تورارم تمليليس تمليليت ماتش بار ماتش ارميت الصوض نصور نقول لا فينال نقيت الحمد لله. من مين تبدا ثمن باللي كتزمر ما تساوي متروايك والله لا من ديبي تيزون حنا عملنا بلي بصح الميساج ماشي دوا كاين الميساج انا وين اللي مانتيا من Bien لي sûr. اشو يجانا يعني غادي لي افدر لوبجيكتيف ومن عدا البلاي اوف من عدا كي دينا كاين سي ان بونوس نعدا 2 بوان بونوس ماني كيعرف كونفيونس باش نروح تروح من بعد كدينا هذاك اسماعيل وسيرتو من نربح كونتار جي اس بي عطاتنا تاع الناس كانوا في قدام اخرى كشينا تسميتي تفضيل دي تربعت ولكن كي السن طاس وكذا كاتي سوانتو التلفزيون تي تربعت تفضيل دي تربعت نوز لكنك سي في ذي ميت كان مسلينا من 100 فضيض من 100 تاخذ البورج شو اللي كاتيجوري تخدم ديك ويز لكن وقبل ما تروح على تربعت البورج بوريش قبل بدا كاع ويز لكن جوز لاكن جيسا على جيسا جيسا بدا شويه جيسا شويه لعبه سمعنا انا شو روح مثل هذا مزيانه كله مينيم مينيم من بعد روح على الاسا عندها الاسا ايه يعني تشكر لونتينير ثاني ديس كان مليح أنواع. وصيف الحبيبن سكيد ملي هذا مشطوح ميقضا جينيور يعني شابو شابو شحال يثور دي تربعت 11 سنه شحال 11 سنه سقميت لي ضم مشطوحه رميت لي ضم جونيور جونيور ومن بعد امشي تروح باش تروح البورج تورنوا رمضان ايه داروا خدمنا تورنوا ايه وروح لعبه نيه ومن بعد نانك كذا مكانيك وفيها لافو فيها ديفاني وقلبورج نانك كذا مكانيك مكاني داكور هذا كي وكنا كنسينا تصراشي خاطر يمين لو تيتر مزورو الى قنزر امزروي ليستوار تاع ربعتاكين البرج عندنا غير ليستوار التاريخ امزروي تاع ربعتاكين البرج وقبل ما تاوض مال لو تيتر سكوساكي البرج كدنيض شاكاني قارنا سي لو فافوري بصح لان دي فاكتور يجي تربعتاكين البرج وصور انه انا un peu plus loin يعني la création du البرج tout ça واش من لا سيزون لا جاتكم هذه الاخر باللي لازم تترانسفورمي ولا كلوب باش يولي من الكلوب هذاك اللي يلعب غير المانتيا بعد يفيزي بلو قبل ما ندخلوا لا سيزون هذه تاع 2018 2019 Bon, Cher avant, Smaïl. En 2010 بدات شويه تبان لا كرياسيون الكلوب من la création du club, c'est 1999. فوالا باش نسمي لك En 2010 2011 رحنا لا فينال تاع لا كوب دالجيري خسرناها مع جي اس بي. مع جي اس بي بون من ثم بدينا شويه الطموح تاعكم فوالا قلنا on va essayer de placer la barre un petit peu en haut. نشوفوا كيف نديو نسيرس كان تيتر شامبيونا على كوب دالجيري. اسمعي كان اسمعي لومبيونس ني لا فينال كان Bien sûr, c'est tout à fait normal. Pour une fois, tu arrives à la finale, ou bah, tu la perds contre le GSP. GSP Quinte, top. Ou Galbouna, 5 buts d'écart, après que Matt Blissaouna, les deux meilleurs joueurs. Maintenant, on a نطلعوا la barre suivante. En 2012, quand la perturbation de l'équipe ou même la fédération qui est perturbée, ومن بعد انا جيتي بريزيدون في هذيك لا بيريود من بعد جا عشاشة يا خالد عشاشة ون تراسي دي زوبجيكتيف قلنا il faut gagner un titre بدينا on a recruté des joueurs بدينا recruter des joueurs des grands joueurs داروا ولينا tout le temps فافوري بصح هذيك لو بارامتر هذاك تاع فافوري قتلنا شويه ومن نخرجوا فافوري نوليو لا سيبل ولينا لا سيبل باجر الور السنه تبدلت دي جون جوار بيرسون نو دوني شير دو نوتر بو مشينا
مشينا بلا لا بريسيون سون بريسيون بيان سور كون جات كاينه لا بريسيون ما نلعبوا هذه ولينا حنا قال البورد سي اون ايكيب كيلكونك افون اون ايتي ان فودر دو غير avec une armada de joueurs pétris de talent ولاو دي انترناسيونال بريسك وكل ولينا لا سيبل بصح مع هذو سي دي جون عمرهم لعبوا في لا سوبر ديفيزيون هما كانوا ليبر ما عندهم حتى بريسيون يفولي ولكن لو فاكتور لو بلوز امبورطون يجينا تربع تاكي ما يولاش لا بريسيون يميورارن سوران افيك ليبرتي وكذا كافي كو ليكيب سي ليبري هما ils se sont fait plaisir ils nous ont fait plaisir كانوا يلعبوا et au final bien sûr c'est en nous faisant plaisir جات لا فينال لحقنا لا فينال وجبنا له تروفي هذا داكور اسماعيل بوتشيش يعطيك الصحه فؤاد عطيه في الدومين تكنيك شنو قال لك لاجوان باديس نور الدين اون ليبيرون شحال 8 جوار presque 9 joueurs 9 joueurs et pas des moindres la saison passée Saoul vous avez fait appel à Badis qui est très connu c'est un formateur est-ce que début de saison sérieusement هو l'entraîneur en chef نتاع l'adjoint est-ce que vous vous êtes fixé هذا بيناتكم non sans le dire aux joueurs بلا ما تقولوا للجوار ولا l'administration est-ce que قلتوا بليك c'est possible نلحقوا نديروا un bon résultat non parce que si vous voyez le fictif les 5 premiers entraînements vous voyez vous allez jouer le maintien si vous allez arriver à jouer le maintien parce que on s'entraînait à 5 à 6 joueurs et après la première semaine le renfort des joueurs les contacts on réussit les contacts les joueurs on a joué le premier match à Annaba, on a match nul, on était fiers de faire le match nul à Annaba. C'est un exploit. C'est un exploit vis-à-vis l'effectif. L'effectif qui a dépassé. On a 2 joueurs blessés, 2 joueurs qui ne s'étaient pas libérés. Ils s'entraînent avec nous. C'est des Oussama Amrouche et Nassadou Nabi, c'est des titulaires. Ils ne sont pas libérés. Tu gères 7 joueurs, des jeunes joueurs qui jouent en excellence, c'est pas de... Et après, quand l'effectif s'est regroupé, on a vu quelques talents, une grinta, l'équipe pouvait faire quelque chose. Pouvait faire quelque chose, surtout après le match de Wetsouf à Borch. C'était pratiquement le deuxième match. On a joué, on a vu l'équipe se progresser avec faire des progrès énormes sur le côté technique et le côté tactique parce que c'était une équipe pratiquement regroupée un mois auparavant. Mais on a travaillé, on a beaucoup travaillé, surtout dans le domaine psychologique, avec les joueurs. On a un peu souffert, mais alhamdoulilah, les fruits. هنايا باينين يبان وين ورصاو داكور فضيله محمد ثربات ليكيب يعني الكلوب يسرح يتساعي ميورر نيطيد نانتيد تساعي ميورر دي مقرن لي تيتولير دي مقرن انا مورا مقرن لي زانترناسيونو انويثن اكسبيريمونتي ساعه توجور فوالا مقرن ومن بعد داون ستادي جديد هكا ام كون ولي جواري قال لي مازال تروح مارا مشيت من بعد لا كويزيون كاع مشيت مسفهمم اما ديال قلنا انا لادابتاسيون جديد انا كاين ديوسان اما سور لو تيران غورار ديال الجو والله كزيف نورمالمون البورج سي اون فامي كزيف جوار ديالسن هذه في مانيس كي زريض وسن سيلي جوار وسن سلبري بصح الحمد لله كي طلايض وفاني ماسان ونديمنا لميدوسان يعني فرحان مليح ميدو وفان دي ثماثن كراسن شيني سيني سكوسنا كي تورا غادي ترفع البرج اسكو سمزورا دينا قال لا دابطاسيون هذيك من بعد شيني
ثورة ذاك ذي وكذا كي يروحون بعد سند جديد يدرا شينا كدي مدوكالي كي قلندينا شو تخدمم يوكن جديد ناكي هذا فني ما نسن ماشي غير ما نحن حوسن امكان صادر كل وين يسني سهلا يعني الامور يوكلوا فني ما نسن كما تقارن سوا شو الله فاهمي والله نروح ديريكت وساند نهضر ديال بلي شي قلنق الجروب شي قلقات خمر شي قلقات خمر لقات تكشمض الجروب خاطر ما تكشمض الجروب بوسيبل تبروغريسي تبروغريسي سي جينيرالمون لقات تكشمض الجروب فوالا الحمد لله يعني ويناد الشيخ اسماعيل تزوارين كان مورا مقرن يعني لا موين طاج سنه عمر سنه 20 21 سنه مقرن ساعه 25 سنه 25 من مقرن موين طاج 21 سنه يعني دير مزينه كي ديوسان سي دي جون امي كي وكن ولفن تمتم رابيدمون يعني سلاجت شمن دي تربع ثكي والله تعاون نعاون مليح نهني ذا نعاوننا دايني قرزن شيخ اسماعيل لا كيسيون ليك لفؤاد باش تقنع دي جوار اون ايكيب كما نقول ديما لي بروميير رول من بعد تقول له ارواح العام هذا لوبجيكتيف تاعنا لو مانتيان سا با ايتي فاسيل ولا كيفاش قنعتوا لي جوار هذو جديد اللي جاوا العام هذا نون لي جوار اللي جبتوهم هما جدد هما نون با جوي في ليكسيلونس و كي يعيشوا دي جوار كي نون با جوي في ليكسيلونس ما عندهمش ليكسبيريونس ما كي تقول له المانتيان سا دير راك ديجا سهلت له المهمه هو جوار سي تو في نورمال ما عنده حتى اكسبيريونس تجي تقول له تحط له لاباروت هاك شويه تحرجو تولي تبرتير بيه خلاص بصح كي تقول له المانتيان يلعب باليز En plus de ça, il y a les trois facteurs, la détermination, le désir et la discipline. Les 3D. Les 3D هاكر. Égal trophée. اوكي فؤاد كيف السقسيون هذا يعني زدنا امكي تسيبلي من لي جوار كاين جديدا سي دي جون امكي تسيبلي هو كنت بومتنيت غير ليكيب بروميير avec un objectif simple, c'est le maintien. D'ailleurs, je reviens à la question passée. D'ailleurs, les joueurs on n'a pas voulu de libérer 9 joueurs. Donc on a fait le choix. On a fait le choix parce que c'est des fautes de moyens. L'équipe, elle a beaucoup dépensé l'année passée. Donc, on a changé d'objectif parce qu'on n'a pas les moyens. Surtout qu'on n'a pas eu beaucoup de subventions ici à Bourges. Donc, on n'a pas, quand on a libéré 5 joueurs, les 4 autres ne voulaient pas rester parce que l'équipe, elle n'était pas. Elle la pensée, elle ne va pas jouer les premiers rôles. Moi, comme c'est des stars, ils veulent partir dans des équipes. Donc, automatiquement, voilà. Donc, les joueurs, bon, je te reviens un peu en arrière. On a vu Mohamed. Dans un tournoi de Ramadan, quand on a l'habitude de quelques anciens joueurs à Bourges, ils font les. Mohamed, on connaît son frère. واش نعيطوا في الفوتبول لي 18 mois هكذا. Voilà, c'est des tournois amicaux. On rappelle les équipes juste à côté de Bourges. Mohamed, on connaît son frère. Il joue maintenant en France. C'est un gaucher. Bon, ils nous ont pas parlé de son frère. Mais pas de lui. Si, c'est de lui. Parce que là, les superviseurs, quand on va maintenant la politique. La prospection, l'équipe Tana, c'est les jeunes. On a opté pour les jeunes. On a ramené Mohamed, on a ramené quelques des autres joueurs. On a réussi. Et on a aussi leur parler. وكي ça fait 2 ans ورد فير يعني محمد il a 2 ans oui 2 ans mais la saison هذه لا saison اللي فاتت la saison كيفاش جبتوا هذوك منين جبتوهم هذوك الصغار هذوما اسكو كانوا عندكم في لي كاتيجوري صغار ولا جبتوهم هكذا سي دي on a des contacts on est de la famille du handball on est des handballeurs منين جبتوه ancien football handballeur منين جبتوهم كاع دي جوار عندنا جوار بون جبنا من الاربعه حمو حمزه سي ان غوشي. Et il voulait, c'est l'école de l'Herba, c'est une bonne école. La preuve, en jeune, beaucoup d'équipes de l'Herba jouent les premiers rôles de la Coupe d'Algérie. On a Amro chez Saadon, il volait à Chilrom Laïd. On a
Skandar, c'est un joueur international. Gaucher, c'est un cadet qui évolue à Borges. C'est un joueur Laiberk, machallah. On a ramené de Bombo Selja, c'est une école de handball. On a le gardien de but Hamzaoui, bon, on l'a ramené ça dans la saison passée prêt, et maintenant il volait à Borges. Les autres joueurs, c'est des jeunes qui sont dans la réserve. On a constitué un groupe, un jeune. Il y a une très bonne ambiance dans le club. Sur le côté administratif, tout le monde travaille son poste. Il n'y a pas de pression dans le club. Et les joueurs, dans l'entraînement, on prend de plaisir. C'est ça, c'est le fruit de la réussite, c'est l'ambiance dans le groupe. Il y a une très bonne ambiance dans le groupe. Un esprit familial, il y a beaucoup de respect, beaucoup d'amour entre le staff technique et le... يتفاهموا هذا قدر هذا سي لا فامي oui. محمد فدي لك شيني المسألة في اليورا نكيا هاد المسألة تورا في لو شونجمون دو ستاف تكنيك خاطر في لما كنت سلامة يكون لونترينور اسكو ساكي يسد نور الدين باديس ولا يدس فؤاد عطية امشي يكون وين يميورا وتوال توالف ما هاتاك خاطر ماد مسمساي كل يوم دافري فيديو لا ميثود والونترينور كل يوم لا ميثود ينس امشي بعد يكون وي سؤال تساوي تسهل لا ميثود نباديس لكود عطيه نور الدين باديس وصلاح عطية لان دي جوان ديجا لي جوان الكلوب يون نور الدين باديس يلعب سكيكدا وصلاح عطية لعب كلبورد دونك لعبن زران سان ليكسبيريونس سي بور سا نو ميثان امشي هذا الميساج يراون يعني هذه الزواره هذه لا ميثود ماشي غمتينا نزيكني من الستافي قاعدان وتشمغار في لي بروسيدي ملي تخدم لي زونطرينمون بصح خاطر لونتوراج دي كلوب لو ستاف تكنيك يسعى والديس ملي تخدم ما تسسم ما تروحهم لا ديسيبلين شغل مثلا مقران تما زران جي سي با سننا والمسلاين سمسلين ديالنا بيان فهمنا حاشا ولا زيدان يعني الحمد لله فما منو هني جان يبان الله يبارك جان لي جوار جان ايكيب جان كل جان دونك تا واش لك هاد النادو سي لا فامي سي لا فامي وي داكور لي جوار بون من ندخلوا الاستوديو اسماعيل هضرنا على قلنا بليك باديس معروف عنده الاخر سي ان فورماتور بصح قبل هكذا سير ليفيكتيف هضرنا سير ليفيكتيف دو 14 اللي عندكم شحال 6 واسمهم الجميله اسكو لو شوا ميم لا كيسيون ميم ليك فؤاد اسكو لو شوا هذا تاع لي جون اللي تفورماو في الجميله سيتي ان شوا ولا سي دي جوور اللي يحبوا يجيو عندكم يلعبوا في نو كانوا ديجا عندنا وجميله سيتي اون ايكيب فورماتريس دوبوي لو طون انا اون كي كنت جوار كان عندهم هما لا فورماسيون دائما يفورميو ويمدوا صافي هما في جميله عندهم اون ايكيب كي جو تحت شويه في الانترميديير دونك لي جوار تاعها il aspire à jouer في الهو نيفو الور عندهم اون ريفيرونس بورج يجيو دائما للبرج سي با لا بروكسيميتي ماشي باسيو قريبه الجميله صيف البرج juste à côté on a une expérience ancienne avec l'équipe de Jemila parce que les joueurs qui sont accédés avec l'équipe en 2004 presque on a 5 joueurs de Jemila. C'est des joueurs qui ont une grinta spéciale, qui sont bien éduqués, bien formés. C'est une école. C'est une école, bien sûr. C'est des joueurs وين تعلموا كما يقول لك لي باز تاع c'est des joueurs pétris de talent. عندهم un bon formateur في جميلة. Il y a pas mal de joueurs qui évoluent en excellence, qui font les bonheurs de pas mal d'équipes en excellence. C'est à Intouta, à Borj, à Mila, à Chelrom L'aid. D'ailleurs, l'entraîneur de Chelrom L'aid et de Jemila.
c'est des gens compétents, c'est des gens sérieux, c'est des gens qui veulent travailler, qui veulent réussir. Et on a beaucoup de bonheur avec ces gens-là. Comme Badi, c'est un brave type. Et كان في جميله واحد الوقت. ouais, il a joué les catégories jeunes en Jmila. Ouais, في جميله. À Jmila, il a parti à Skikda, la deuxième équipe. C'est Kayla l'Espérance. Ensuite, il a joué beaucoup d'années à Skikda. Ensuite, il a fait le jubilé Tao, où il a commencé le travail Tao à Chulromleit. Ensuite, il a parti à Tejnant. Ensuite, à Porsche. داكور هاد نوار تورا لو باركور نول سمني غيد تخمم شنو دي عنابه سينا تربح ذي ورقله وتسوف سعيدة. سعيده من بعد ابري صدير لوبجيكتيف ديجا جوي لي بلاي اوف هكذايا امشي دو سابري باش تروح من بعد خاطر لا بروميير فاز دو شامبيونا ابري ليكيب Nürburg ce n'est pas le visage des premiers matchs qu'on a vu à la fin de la première phase. كيف لا ترانسفورماسيون هكي وشو les matchs références les matchs références du championnat. C'est le travail. لا les matchs références نداون ديفان باللي après عندنا ثاني غير match nul c'était un exploit. Oui. Mais après ça c'est Ça on a évolué avec le travail, le sérieux des gens. هذا شو الماتش واش الماتش اللي بان لكم باللي كنتوا قادرين تروحوا لو بلاي اوف. Après le match de Wurgla à Wurgla. Parce que le match de Skikda avant, on a joué le match de Skikda à Borch. Parce que le Skikda c'est une école, c'est des bons, on a un très bon niveau. tradition تاع الهوند On a fait un grand match avec Skikda. C'est-à-dire que c'était avec l'entraîneur Habib. Que je lui souhaite une bonne rétablissement parce qu'il était malade. On a joué un grand match avec Skikda, contre Skikda. C'était le dernier match de la première phase, l'allée de la première phase. On s'est réunis, on parle. L'allée de la première phase, la mère a publié. ما كنتوش برمي ما كناش برمي ونيتي دوزيام باسكو انا بيردي بصح قلت لك كيفاش بعد ولا واش ماتش ريفيرونس باش هذه من بعد قلت له بون سي بون لو بلاي اوف il est accessible. C'est le soutien des dirigeants du club, c'est des dirigeants, c'est des anciens joueurs, le président, le manager général, les autres ils nous ont donné le soutien. On croyait en nous. On a travaillé avec, surtout après la défaite du match de Wurgla à Borch. Ça nous fait un peu mal, mais on a su reprendre la barre. On a fait un défi d'aller à Wurgla et de gagner parce que c'était l'équipe à battre. On a bien travaillé, c'est-à-dire surtout avec l'aide du groupe des joueurs. Parce qu'ils nous ont facilité la tâche dans les entraînements, c'était très bon, agréable. Donc, بغم كلاسي مي وكنا ساعدين مع البلاي اوف هكا هادو غير بواحد فضيله لي كحريشه مزورو لا فاز اللي ديال لا بروميير فاز دو شامبيونا قبل تروح مع لي بلاي اوف انو تيربويا لي كلوب كنتو فما تصبور يكون ديفان وعريث وكروي تغلب مثلا تيوا كنت تصاوض دوكم كان ويسين على ثقاره بحاجه مزورو توال ما متكاليفي مع لي بلاي اوف. Bon, il y a l'espérance Skikda parce que c'est une école. À part Skikda, تي هذاك كيف كيف نيفو نيفو كيس عنده. انت تمليتك كي وارني شتيني ذي وحريشه مزورو لا بروميير فاز كي دي شامبيون. والله ما ولاش الكلوب تصور تطاسك سوين لي بوت صافا ها شحال لا مويليني كي دي ثمني 70% 90% لي بوت داكشي اللي كسوين داكشي اللي ليكيبنا ما يماركي جوار سي ثلاثة لي بوت غادي لا فيكتوار
بصح الشيني كيف هذه الشيني خاطر الشيني هي وين سيك قديما خاصو كان نسمى سكواسن كان يقلان بصح مي يروح نتسانيه مزوره هذيك الشيني قوالن ذا قديم دي تربع ثاكي يعني البلوز اونسيان دي تربع ثاكي بارمي لي زونسيان تشكيلنا تصف لك باديسه كذا فؤاد بيان سير باسكو نقيم ثلاثه انا من الكونفيرونس نقيم كوني لي زونسيان ليكيب بارو ساندوان 6 انا 7 دي جديد دونك حاشا نكوني دي قيم ليكيب الوغ نكوني كان خمم كونفيونس ايوا كنا نربح دونك باسكو كي تاثير بوياك نظن فما راه يسنت اور داكور شيخ اسماعيل le groupe ولا ماشي الجروب لا فورمول دي شامبيون هذه افيك اون بروميير فاز بعد دي بلاي اوف بالك ساعدتكم بزاف صادير بور ان اوبجيكتيف انيسيال كي تي لو مانتيان ومن بعد وليتي لو بلاي اوف صادير هذيك لا فاز هذه دي شامبيون الاولى اللي كانت سي دي زيكيب اللي باينين صادير ريبارتيسيون جيوغرافيك و سا بعد باش توليو لو بلاي اوف هذوك 8 Non, c'est pas la répartition géographique. C'est le classement pair et impair. Dans la fin du championnat maintenant, on est premier. La saison prochaine, le premier, le troisième, le cinquième. C'est ça qui font les deux groupes. Mais la formule... La formule, bien sûr, c'est tout à fait normal. C'est avec la formule. Parce que il y a une première phase. تقدر تلعب فيها باش تروح للبلاي اوف. Une fois تلعب البلاي اوف, si tu as un objectif بالمانتيان وتاع السم راك تلعب اليز سون بريسيون في البلاي اوف tu es maintenu. Ça aide bien sûr, ça aide les clubs, ça aide les joueurs, ça libère un petit peu les joueurs. Le classement dans ce système, c'est le classement qui est important. Donc l'année passée, on est classé deuxième. On commence le championnat avec le premier, le 14e. Le 14e. Ensuite le 12e. Ensuite le 10e. Ensuite par ordre décroissant. Par ordre décroissant. Donc l'ordre des matchs, ça compte bizarre. Bien sûr, tu vas jouer avec les équipes un peu au-dessus de toi. Voilà. C'est les matchs ils nous ont l'idée de préparer les bons matchs, le match de Urgla et le match de Skikda. Donc on a formé le groupe dans les 3 premiers matchs. Parce que c'était un nouveau groupe. On a fait le tournoi, je me rappelle, le tournoi de Mila. C'est un tournoi que je remercie les gens de Mila. Ils ont organisé un très bon tournoi à Mila. C'est-à-dire il nous a aidé beaucoup pour faire la cohésion entre les joueurs. Et on a entamé le championnat international avec le classement par ordre. Il a un peu, comme habitué à la pression à les joueurs. Ils ont habitué l'excellence avec les premiers matchs faciles un peu. D'accord. خاطر نوفا 16 والوقت 16 اقل يكون دي البلاي اوف سنيض الماتش اللي جي اس بي تربحهم 22 20 سي سا 22 20 الوينا يكون يجانا سي بون لي تيتر سي كيك شوز دو تري بوسيبل هكا. Oui, parce que le décalage est fait. Parce qu'on a dépassé le deuxième avec 4 points. Parce que là, Aïntouta, il a fait un faux pas à Skikda et à Naba. On a fait, c'est-à-dire on a freiné le GSP qui reste quand même un très bon concurrent. سميتها بليك جي اس بي سوكوس 1997 ارثورا سيني فاردان نصروح لو تيتر يمبوفري داك تربعت بسكره يمبوفري داك تربعت نسكيكدا فكي سي لا تروازيام فوا باتنا بسكره نو باتنا بسكره سكيكدا البرج وتاكيد تيكلت نظن شحال 20 سكوس اكثر 20 سكوس 22 ولاو جي اس بي جي اس بي مولوديا بعد سميتو جي اس بي سي با دوني كنقارن يعني كل سينو تربعه النظام من بعد بسكر هكذا باتنا تحب سما j'étais un joueur j'étais parmi les joueurs qui font accéder on n'a pas accéléré les objectifs. C'était un rêve de jouer une demi-finale au départ
les premiers saisons en excellence. C'est toujours, c'était les 4 premières années, c'était l'objectif, c'était de se qualifier en play-off. Ensuite, on a goûté l'ambiance du final, la première finale contre le JSP. On a décidé de mettre le paquet et de jouer les premiers rôles. Et on a acquis une expérience, c'est-à-dire de recrutement, de gestion avec les jeunes. On n'oublie pas que le président c'est un jeune, c'est un ancien joueur et les jeunes. On a un manager général qui est toujours au soutien de l'équipe. Et ils n'ont jamais, dans le vestiaire, ils nous proposé de faire ça ou ça ou ça. On a toute la liberté de choisir l'effectif qui va jouer ou l'effectif qui va déplacer pour faire les grands matchs. Alhamdoulilah, je les remercie de la confiance اللي وصلتنا لهذا le titre هذا ان شاء الله. داكور. محمد فدير المسدف سربعه كاين الجي اس بي تربحها من 22 على 20 سينا كنتو ستملي تنكاروس الى قد تربحها. ناو الى قررت تخسر سين لي بيو ديكار. تربحت نعين توتا خاطر كان كنت تربحت نعين توتا اكثر نسيم لي بيو ديكار نسات يوال شامبيون امكن يصاوب ممكن تغلب تربحت نعين توتا ذي عين توتا والله بمثال تربحها من 17 16 هكا درني ماتش ماتش لا فينال لا لا بروميير فوا ماشي ديال الديبار ماشي الشامبيون لوبجيكتيف نو وميدو سالا فينال كاع سهلنا الامور الاداره باسكو ملي كتلعب سون بريسيون تربح لنا خسران دونك سون بريسيون هادي هي الحاجه اللي خلاتنا باش نربحو بصح تملي ديما تمورين على الثور لي سيستيم ماتش انطونس يعني الحراره تاع مقران عين توتا بغانا نربحن ايوا كنا كسن ثروياكي وكل تقارما سيميد المبار ملي تا كنت كارا ولا مشي كنقارص قبيل تصاوب المرتاع وين تسمر هكا صافي 5 كون نوض رينات ولاش ومن بعد ونساوي والو امشي ثلاثه كاع اللي ساكن عين توتا خاطر الا قد ديني دي فان نزرا ربح عين توتا كني صاون نرساكي امشي استاكم ومشي نصايح الكوتش اما نباديس نعطيه ايوا كني تربح عين توتا نزرا هذا الشيء ديال التراجين باسكو ماتش ماشي كتعبني ماتش تاكتيكني والو باسكو شو خاطر عين توتا تزقني 3 شهور لا صار نروح على لاكار سكي ديفير فيك نروح على لاكار ومن بعد الحمد لله نرفع اثنين يدينا باش بليك ميم على ميطون 3 الحمد 9 7 درت على ميطون ماتش كومبلي وكنا طلعنا راه خدمنا ريغاليتينا ربحنا 2 بوت دوزيام ميطون بصح ابري جوست لي بروميير مينوت انا باسي باساج فيت بصح فوتناهم خلاص بعد داين جيري مرمي تاكر سي بون داين دونك بعد داين تربح سي بون ثروه دوغرا الستاف فؤاد باسكو الباش هذا تاع عين توتا نقدروا نقولوا سي الماتش ريفيرونس تاعكم مقابل المثاليه تاع الاخر رحتوا ان ماتش نول ولا اون ديفيت دو موان دو 2 بوت راكم شامبيون ولا خسرتوا بلوس دو 2 بوت تاع عين توتا كي صار ساكري شامبيون كيفاش هذا حضرتوا هنا باسكو في الديله قالنا كيما رحتوا يعني ان سون فير لانكونو مع لو بوبليك تاع عين توتا اللي يساعد الفريق تاعو وفي عين توتا كيفاش يعني درتوا لا بريباراسيون هذا سورتو بور لو مونطال دي جوار حتى ربحتوا تما في عين توتا يعني صدر التحضيرات اللي درناها قبل المقابله كانت تحضيرات عاديه رحتوا لعين توتا واخ 4 5 جور افون لا نو لا في احنا لا في مي درتوا ميزو فير قبل نو on a préparé le match عادي ما حبيناش نديروا عليهم بريسيون كانت الاداره واقفه زيد مع الزياره نتاع والي الولايه اللي عاونتنا بزاف في الامبيونس وفي لا بريباراسيون بسيكولوجيك on a fait حضرتوا تما في البرج
On a fait le départ jeudi, de l'entraînement la matinée à Borges. On a fait le déplacement. On a fait une petite fête d'anniversaire à la célébrité de 3 joueurs, c'est Abdelnour Hamouch et Gittar Lakhdar et Kenchour Karim. On a fait une petite fête familiale. On a oublié le match. C'est-à-dire on a baissé la tension à zéro. Le matin, on a fait le décrassage comme d'habitude. On a déjeuné. On est parti vers la salle. On a fait شنو لا كوزري le speech اللي درتوه les joueurs avant le match c'est un discours de guerrier avant le match. C'est-à-dire il faut se battre. Il faut se battre, il faut jouer à fond. Je remercie les dirigeants de Aïdouta qui nous a استقبلنا احسن استقبال الحق. Les supporters c'est déjà هذيك l'ambiance كل واحد يشجع الفريق تاعو. On n'a pas été touché de الحمد لله. On a parlé aux joueurs, c'est un match d'hommes, c'est un match c'est l'Ergazen. Il faut jouer à fond. Et on va faire on va prendre notre congé après une heure. Faites-vous plaisir. À vous. Et ce titre le Borj. Et qu'il était vraiment. Donc هذا اسماعيل قريب من نحكوا لا فان تاع ليميسيون. سمعت لا ديكلاراسيون تاع الرئيس على الشاشه قال لك لوبجيكتيف الاول ابري هذا لو ساكر هذا سي دو غاردي تو لي جوار. Bien sûr, c'est tout à fait normal. على كاين اللي يحبوا يروحوا؟ Non, pour le moment, il n'y a personne qui aspire à aller Parce que les clubs, ailleurs. l'Ukraine, GSP, Skikda ou l'Ukraine, Tu peux pas savoir, je peux répondre Bien sûr. à la place de Smaïl. Tu peux pas savoir les joueurs qui veulent. Là, donc ils sont champions d'Algérie. Bien sûr. Champions Mais d'Algérie. les contacts. Ils sont. Les contacts, les joueurs sont convoités par C'est les sûr, clubs européens. C'est tout à fait C'est normal. tout à fait normal. C'est la كيفاش vérité. تشدوهم؟ اسماعيل. تشدهم on va يروحوا دوك من بعد ابري يروحوا اون كونجي وقتاش يروحوا كونجي باسكو يروحوا كونجي ديبي تاع رمضان البروشا وقتاش يبدا ديبي تاع رمضان يروحوا فير لو ديبي دو رمضان يروحوا يوليو فير لو 15 جويي ولا ابري العيد 15 جوان 15 جويي 15 جويي C'est trop tôt. 15 جوان سي ومن بعد on va voir avec داكور نشوفوا شكون On يريح va pas arrêter les حنا بور نو وعنا les يروح entraînements. كملوا لي زونطرينمون Les entraînements حتى رمضان. parce qu'il y a une trêve très longue. حتى رمضان. Après le 4 ou 5 mai, avant Ramadan, on va laisser les joueurs au repos. Ils فهو في faire le ديارهم carême تاعهم إن شاء الله بالصحة والهنا. ويزيدوا شهر. ويزيدوا les vacances. Parce que le championnat il est très long. Donc tu peux pas travailler pendant 3 mois de préparation parce qu'on n'a pas les moyens de faire les stages à l'étranger. Bon, pour accomplir cette creuse-là de 3 mois, il faut jouer les matchs. Et on n'a pas c'est-à-dire beaucoup de moyens de. Et en Algérie, les équipes font leur départ avant 1 mois ou 15 jours. D'accord. Il y a aussi l'année prochaine, puisque Khalak est champion, est-ce qu'il y a la Coupe On d'Afrique? entame bien, c'est tout à fait normal qu'il y ait la Coupe d'Afrique. Mais à savoir donc, la Coupe d'Afrique هذه وراح تلعبها ولات لنا احنا مشكل هذه لا كوب دافريكا. منين نجيو نلعبوا تجي تلعب هذيك السماره هذيك تاع الصحراء الغربيه الور ما نروحوش. دونك هنا à savoir. مازالوا زرارة. ما على بالي. D'accord. Ça veut dire عندنا déjà une super coupe on l'a mis في le début. Début تاع l'année نبداو avec la super coupe. Super Coupe d'Algérie. Bien sûr. هذا avec le vainqueur de Le vainqueur de la coupe. تسمح لك لا كوب خلوي vous êtes éliminé ou êtes qualifié مرة مازال لي دومي فينال ومن بعد لا فينال تنظروا من بعد هاد المساله ثوري ونقيت سوا زالين ان بوين تري امبورطون المساله دا في لاسبي فينونسي خاطر في النمد وكنت تعاوننا راه اطاس شيني ماشي كان في الدي تي اس ثني ضيد وشيني خدمت تريزوري دو كلوب هكا شحال يتصرف سكو ساكن les dépenses du club l'année du titre. Tu as jusqu'à 4 milliards 500.
2 centimes. 2 centimes, bien sûr. Toute la saison. Eh, bien, mais ça, tu n'as pas de. Déjà, la majorité, c'est le président et le manager qui s'occupent des finances. يصور دين انسان سي تجيب انسان. جبنا من جيبوا من جيبهم راهم يسلكوا هما. لا ولايه لي سبونسور باش ما نكشم ونخدم على بوبليسيتي لي سبونسور بصح مدينه البرج طاسي سيقارن بالك البرج لا لو كان لي سبونسور يتعاون لي كلوب ماشي كان الهاند الفوت تيربو يعني الفولي امشي دي تربعت الهاند بال تربعت البرج وسعمره خاطر بلوس دو 4 مليار دو سنتيم مازالوا سعمره ولا فهمتي خلصت. بيان سور شوف البرج احنا رانا هكذا الناس الكل دايرين باللي سي لو بول تاع الالكترونيك ولا مي يا با دو سبونسور يعني باش نقولها لك يعني بور باسكو لو سبونسور سي تو لو سبونسور يروح للفوت هما يحبوا الفوت بزاف مي كاين دي جون كي نوز اون ايدي كاين ان انتربرونور عاوننا من البرج وكاين une autre personnalité qui est à Alger qui nous a aidé. Est-ce que ça amène les dettes les dettes on a dans les 2 milliards 500 2 milliards 500 2 milliards 700 avec le titre qui peut-être que ça parce que Smith on a fait le ministre de la jeunesse et des sports il vous a reçu au cours de la semaine بالك quantifié une enveloppe بالك صار la dette نيا تستيبونجي بشويه et puis c'est que اليوم سي خالد عشاشه ونورمالمون عنده رونديفو في لا ولايه بالك لو فوند ولايه يزيدوا يعاونكم بالك لا ديت هذه تقدروا on a fait des demandes de sponsoring au niveau de la zone de Borj-Bouarerij. On attend la confirmation, c'est tout à fait normal. Avec le titre, je pense que ça va donner un coup de pouce. المعطيات تبدلوا Bien sûr, c'est tout à fait normal. Alors donc qui يجي sponsor يجي sponsoriser le champion d'Algérie. Bien sûr, tu n'as pas à sponsoriser quelqu'un qui aspire à jouer les grands rôles. Moi, voilà, on aspire à bouleverser les gros cylindrés du championnat national, mais on n'est pas champion. Maintenant, on est dans la peau d'un champion. On est champion. C'est des gens qui... Vous êtes champion. Bien sûr. Dans la peau vous êtes champion. Et on est dans la peau du champion. Donc maintenant, les investisseurs, ils peuvent nous sponsoriser. Maintenant, on va leur servir de support publicitaire. C'est tout à fait normal, donnant. Inch'Allah, ya Rabbi, on va combler le vide, surtout tel les dettes. Les dettes parce que en 2011-2012, l'équipe... des dettes cumulées. Bien sûr. D'accord. Le club allait disparaître en 2011-2012. 2012-2013, il allait disparaître à cause des dettes, à cause de... Mais ça, on a su avec la famille du handball. Ouais, bien sûr, on a tout fait pour garder le club. Petit à petit, on est arrivé à ce... D'accord. C'est ça. مو دفع محمد فديره اول تقرا قدر يقول انت 5 دقائق وكنا نسالي دا شو الساره ما تكشي لك وتربعتها كي خاطر راسك صويض لا تقفوش الفريقيه لا كوب دافريك وتربعت برج بواري جتورا تير بويا النظام هذا الجيس بما عين توتامس هذا سكيك دا تير بويا النظام اسخل من حسب النظام ماشي على حسب نيس كوسنيك عاد Ça fait un plaisir pour moi. Fierté 22 ans, c'est un titre. ومازال لوزان بعدنا بلا مازال لي تيتر نايض ان شاء الله بوركوا با كوب دافريك ثاني وان شاء الله كوب عرب بوركوا با je passe un salut à tous les citoyens d'Ouzlegen et surtout à ma famille et à la maman. شو تدير الجوزلاق هو كنا كي داخل سنك على كل حال خاطر كان قررنا ثبت لنا ريبريزونتي لك نواسا je suis fier de représenter ma ville d'Ouzlegen. يلا علي برا يجي هنا خاطر مش يدرفون في الليل
يا اخي محمد وباش كنا باش نصرفح اما اسماعيل بوتشيشا نغ سلامي نغ سلوي على الشاشه شي مازال كتفهم ترومبي لي ديال البورج ان شاء الله. Hein? Pourquoi pas, je suis à l'aise pour le moment. خلاص ديجا جوار Tu كيبان l'as aidé à convaincre parce que يا اخي فؤاد Oui. اي بان كونت اوني شامبيون يا دوطر شالنج يا Bien sûr. لا كوب دافريك الا هو من يظن لا كوب عرب سينا يعاون ميم انت يا- بوركوا با يروح ليكيب ناسيونال Bien C'est sûr. un projet sportif. سي ان بروجي سبورتيف Mais le challenge de l'argent, c'est lui qui fait la différence. اي رومين Parce qu'il y a- قارنا سي لو نير parce لا qu'il y a- غير Voilà, c'est ça. Parce qu'il y a des équipes qui jouent sur ce facteur. Ils ont beaucoup de moyens de nous. Donc c'est difficile de faire les convaincre de jouer chez toi. Donc on espère que les contrats qui sont les demandes de sponsoring. ان شاء الله نورمالمون الفوند ولايه يكون ديك خاطر فو زيت شامبيون فو ميريتي اون سيبونسون سميت اون ريكومبونس Malgré qui يعني يصدر يعاونوك في le fond de UE, mais c'est les investisseurs qui الى vous sauvent la saison. ouais. سوفون يصور ديال Reviennent l'année à la Coupe d'Afrique, c'est pas un objectif. On va jouer Inch'Allah à la Coupe d'Afrique pour ne pas faire la pression. On va pas jouer les titres, on va jouer l'expérience ou la بون خالد على الشاشه ولا شي ذكي شي اللي تريزوري لو كلوب فؤاد اسمك اسماعيل شحال سنتفك بلا بريميوم يورو لكن La prime تاعهم. بوينت شامبيونات نيغوسيوها لا بريم. نيغوسيتوها. ها ودخل هذاك مثل لا بريم كونسيكونت Bien sûr. ها Bien sûr. خاطر C'est tout à fait normal. يفون لا فيرتي C'est للبورج normal, c'est normal. Il a une prime conséquente, dis-le. هذاك ماشي زمرو لا لا تقرر خليها بيناتنا. حساني بريم Bien sûr, c'est tout à fait normal. حساني بريم Ils sont champions, ils doivent Et- avoir une prime. Est-ce que je peux te poser la question? bien sûr Combien tu évolues la prime? D'après والله ما زرا كي زرا غير لي بريم دي ماتش باش ديني جو سي با والله لي سالير à peu près. لي سالير دو سي با بالك 50 مليون Quoi? سنتيم Même pas la dizaine. ها Même زرا غير عنده ها بور ان شامبيون d'Algérie il mérite peut-être plus Vous comparez avec le ماشي في الفوتبول non non je parle d'une prime d'un sacre d'un trophée je parle pas des primes de match زرا بلي كدير الفوتبول Oui, oui. تساوي كثار يا دي سالير de 200 de 300 500 bon, Non, 400, on a arrêté- non je on a parle de arrêté- prime pour un athlète d'une handball. discipline X hand volley Ça dépend, basket ça- et bout d'un championnat Ça d'Algérie dépend il mérite vos une- moyens, ça dépend de vos moyens Ouais. et vos deux sources de les sources financières. Financières, C'est-à-dire, quand tu es Le à prix l'aise que vous financièrement, tu avez peux donner c'est- n'importe quoi. c'est- il est trop, exorbitant trop, لا trop مقران élevé. انسان معليش على بلاص معليش سمحي اسماعيل هكذا فؤاد البريزون على الشاشه سنين لي انفستيسور كي قلنا ديال البرج Oui, سي جوار c'est- ils ont honoré toute la région لا ولايه البرج ça, ان بروميير شامبيونات يعني دي ليستوار نسن permettez-moi على بلاصه الاولى سنين il faut des primes conséquentes Ouais. pour les joueurs et pour aussi la santé financière du club. du club, Le ouais. club acquis, l'année prochaine, il va représenter dignement le Borj, que ce On soit l'espère. en Afrique, des championnats arabes, non, On l'espère. pour rester toujours champion. Inch'Allah. Bien Ah, sûr. Inch'Allah. ok. C'est tout à Inch'Allah. fait Et normal. on vous remercie pour la publicité. لا خاطر هذا كنت هنا خاطر هذا الواجب هناك سي ميريتي Bien sûr. فوالا ماشي اون جيت با دو فلور Oui, merci. يعطيك الصحة اسماعيل بوتشيشا ميتو سير تنمرت ميتو سير كي جيت الحصة تاعنا فؤاد عطية تنمرت يعطيك الصحة بارك الله فيك محمد فدير يعطيك الصحة ميتو سام لكن ما لم سيت أربعة البرج بواريج سيسميو سيسمى وكيخدم يديك نهاية النظام مبروك في اللون ثلاثة شامبيونز كوساكين انت ولي نعتقد واش تاكين ازدتنا نسرم ارزدت اترنم اكثر اما الشامبيونات كوب لا كوب دافريك تنميرتي تربع تكنيك سودو سبع تلفزيون زاري دانيل وانا الساكين تنميرتي ابتسام باسكين تنميرتي بوزيان سلاخ اللي سوبر نوفا بس جاكم دينا ارتفعنا